Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڪهڙي ڳالهه ته ٻڌ. امان ڳالهه تون روز ٻڌائيندي آهين، اڄ سترهن جو کوڙو ٻڌاء. مان ڪهڙي ماسترياڻي آهيان جو توکي سترهن جو کوڙو ٻڌايان. امان ماسترياڻين کي ڪهڙا وري کوڙا ياد هوندا آهن. سڄو ڏينهن ويهي رڳو هڪ ٻئي جي ڪپڙن جون ڊزائينون ڏسنديون ته آهن ۽ پوء وري هڪ ٻئي کان پڇنديون به آهن. چونديون آهن اڙي ٻڌ ته سهي اهو تو وڳو ڪاٿان سبرايو آهي، ڪاٿان ورتو اٿئي، مون کي ڏس ته ڏي. توکي ته وڏي خبر آهي. پير نه رکيو اٿئي اسڪول جي در تي. حوال اهڙا ٿي ڪرين پئي جو ڄڻ ته پاڻ ماستري ڪري آئي آن. ڇو؟ ڇو نه خبر آ، مان جو ننڍي لاء اسڪول ويندي هيس، سڄو ڏينهن ته ماسترياڻيون ڊڪائينديون هيون، ڊڪائينديون. ماسترياڻيون چونديون هيون ته هي وڳو کڻي وڃي زيبوء جي گهر ڏئي آ، زيبو چوندي هئي هي سينڊل کڻي وڃي نجمه جي گهر ڏئي آ. وري اهو سڄو ڪم ڪار ڪري جڏهن مان واپس موٽندي هيس ته ٽفن خالي. ماسترياڻي چوندي هئي ته تنهنجي دوست کائي وئي آ. حالانڪه واشن تي اتي لڳي پئي هوندي هيس ماني. ان جي ڪري ته مان اٺن سالن ۾ پنجون درجو به پاس ڪونه ڪري سگهيس. پنجون درجو جو پاس ڪرين ها ته ڪهڙي ڊاڪٽرياڻي ٿئين ها. شڪر ڪر جو اڻ پڙهيل آ. گهٽ ۾ گهٽ گهر جي ته ڪرين ٿي پئي. جيڪو چوانء ٿي اهو چوڻ ڪرين ٿي. گهر جا ٿانو ٿي ڌوئين پئي. گهر سنڀاليون ويٺي آهين. مطلب ته پڙهيل لکيل ڇوڪريون چوڻ ڪونه ڪنديون آهن ڇا؟ چپ هي، ڪو ٻڌي نه وٺي. چوندا ته سيٺياڻي غلط سبق ٿي ڏئي پئي ڌيء کي. منهنجي لاء چانهه ٺاهي آ. صبح کان وٺي 11 ڪوپ ته چانهه جا پي چڪي آهين. ڇا ڪيان ڌيء ڇا ڪيان. ڪٿان چاهه ته ملي ڪونه ٿو. ڀلا چانهه ئي ته ملي. امان، منهنجا هٿ ڏس ٻيلي، پاڻ ڪري وڃي پيء، مان ٿڪجي پئي آهيان. رڳو چانهه پچائي پچائي، پچائي پچائي، ڏسين نٿي منهنجو ٻوٿاڙ ئي ڪارو ٿي ويو آ. ڏنو ئي نه جواب پڙهين لکين ڇوڪرين وانگر. وري جي ڊگري هجئي ها، پوء ته توبهه زاري. اٿي، اٿي بي حيائي، مان کي چانهه ٺاهي ڏي، ٺاهي اچ چانهه منهنجي لاء. وڃان ٿي وڃان. رڳو مون تي رعب ٿو هلي. هه، ان کان سٺو هو ته مان پڙهان ها. ڀلي، جيڪي پڙهيون آهن انهن پٽڪا ٻڌرايا آهن، هاڻي تنهنجو وارو آهي ته وڃي هي اڪ ڪارا ڪرين ها. چڱي آ گهر، گهٽ ۾ گهٽ ٿانو ته گهر جا ڌوئي ٿي. لالو، تنهنجي ٽٻين مان به اچي مان ڦاٿي آهيان. ٽٻي ٿوڻي ته يڪو گم. هو، هي جوانن جون ٽٻيون اٿئي، ڀاڙيا ٿوريون. تنهنجي ڪري اڄ منهنجي ڪيتري بيعزتي ٿي آ. ڪنهن بيعزتي ڪئي آ تنهنجي؟ رڳو منهنجي نه، امان جي به بيعزتي ٿي آ مون سان گڏ. چاچي سري ته روز بيعزتي ڪندو آ. تور پي ڪليو. پر انهي سان گڏ منهنجي به ڪري ويو آ. ٺيڪ ٺاڪ لاجواب بيعزتي. ايتري ڀلي بيعزتي ٿي ٿئي پوء ته توکي خوش ٿيڻ کپي. پر خوش ٿيڻ جي بجاء تون ته وري منهنجي ڪري رهي آهين نه. ٺيڪ ٺاڪ لاجواب بيعزتي. اڃا ڪٿي ڳالهه رهي آ. بيعزتي ته هاڻ ڪنديسين بنا اسٽاپ جي. ڇا؟ لالو، مون نه جيڪي توکي 500 روپيا ڏنا، توکي چيم ڀاڄي به وٺي آ، اٽو به وٺي آ. اي نڀاڳا روئين ڇو ٿو؟ منهنجو هانء ٿو ڦاڙين. جيڪي تو مون کي 500 روپيا ڏنا ها نه. ها. اهي مون کان الاء ڪٿي ڪري پيا. ها؟ ها ڪري پيا. ڪيئن ڪرئي؟ ڪيئن ڪري پيا ائين. کيسي ۾ سوراخ ٿي پيو ڪري پيا. تون به صفا ڊرامي واري لالوء جهڙو ٿي ويو آهين. ان کي به پنهنجي مائي سودي جا پئسا ڏيندي آ، اهو به وڃائي ايندو آ. ٻڌ، تون انهي ڊرامي واري لالو سان ڪٿي ملي آهين، ڪٿي ڏٺي هن کي؟ ٽي ويء ۾، ٻيو وري ڪٿي؟ پوء ٺيڪ آ، پر مون کي خبر پئي ته لالو اهو صحيح ماڻهو نه اٿئي. ڪيئن؟ اهو ائين ته جڏهن به تو جهڙي ڪا سهڻي سيبتي ڇوڪري ڏسندو آ نه، صابڻ سان هٿ ڌوئي ان جي پويان پئجي ويندو آ. وڃي کڏ ۾ پئو، هه، پويان پئجي ويندو آ. اک ۾ آ سهڻا اک ۾. اک اٿئي جا اهو کوهه اٿئي. اک ۾ اچ نه اک ۾، عذاب ڪري ڇڏيو ٿي. ڇو؟ مون جهڙي اڍائي مڻو ايٽم تنهنجي اک ۾ آ. چئبو ته اک به ايڏي وڏي هوندئي نه. سيٺياڻي، آهين برابر اڍائي مڻي، ڄڻ ته بوهه جي ٻوري. ڇو بوهه جي ٻوري آهيان؟ اک ۾ هجڻ جو مطلب آ سڌي سئين دل ۾ آ. دل ۾ ويٺي آن منهنجيء ۾. دل ۾ آهين؟ دل ۾ نه، گهر ۾ آهيان، گهر ۾ رهايو ٿي. تنهنجي گهر اچي به توکي چئي ويندو هوس، اوڏي مهل ته ڪجهه ڪونه چوندي هئينء. تڏهن ته گوٿنايون ڪرين. چئي ڀڄي ويندين نه، بيهندو ڇو نه هئين؟ سيٺياڻي، هاڻي تڪرار کي ڇڏ، ان کٽ جي پائي هيٺئون ڏئي ڇڏ، اچ ته پاڻ ۾ پرچئون. ڪهڙا رٺل آهيون جو اسان پرچئون؟ مهڻن ۽ طعنن کي ڇڏ، هي ڏس، ٻه ٽڪيٽون وٺي آيو آهيان، ٻه ٽڪيٽون. اي سي ڪوچ جون، ڪراچيء هلڻ جي لاء. پر مان ڪونه هلندس توسان ڪراچيء. اتي راڻي باغ وارا ڏسي پڃري ۾ بند ڪري ٿا ڇڏني پيا. پوء مان وتان هو ها هو ڪندي. منهنجي چاهت جي کٽي چٽڻي، هي ڪوچ جون ٽڪيٽون ناهن، هي لاٽري جون ٽڪيٽون هن. ڪروڙ جون لاٽريون ورتيون اٿم، هي ڏس، هڪ تنهنجي لاء، هڪ مان پنهنجي لاء. ڏس ڏس چتائي ڏس. پوء هن مان ڇا ٿيندو؟ ڪيڏي نه چري آ. ڪروڙ پتي ٿي وينداسين، ڪروڙ پتي. ڪڏهن؟ جڏهن قرعه اندازيء ۾ اسان جو نمبر نڪرندو، ڪروڙ پتي ٿي وينداسين. هل هاڻي هل هل، تر اکين آڏو. ها، مان اها ناهيان جو انجي سان ڀڃي دل جا دروازا کولي ويهي رهان ته الائي ڪڏهن قرعه اندازي ٿيندي. سکڻا ڏٽا سکڻا آسرا. الائي ڪڏهن قرعه اندازي ٿيندي. اها قرعه اندازي اڄ ٿيندي. تون گهٻراء نه ڪروڙ پتي ٿي وينداسين. امان، هي پراڻا ڪپڙا ميڙيندي ٿي وتي، ڪرين ڇا ٿي؟ اهو ڏوهه ڪونه ٿي ٻڌين. ٻڌ غور سان. قلفي وٺو قلفي کائو. امان، مصالحو ته پراڻن ڪپڙن تي قلفي ڏئي رهيو آ. انهي لاء ته ڪپڙا ڳولي رهي آهيان، پر ٿورا آهن. خبر ناهي انهن ڪپڙن تي ٿورن تي ٻئي الائي قلفي نه ڏي. هو لالو وارا ڪپڙا پراڻا کڻي اچان، ڏيانس؟ ها ها امان، اهي به ڏئي ڇڏيس. لالو ته هونئن ئي اهي ڪپڙا پائي ڪونه ٿو، پراڻا ٿي ويا آهن. ها ها امان، هي ڇا ٿي ڪرين؟ هي ته نوان ڪپڙا آهن، هي ته ڪپڙا ڪڍ. لالو جا نوان ڪپڙا به ڏي، اهي پراڻا آهن، اهي ڀلي ڏي. صحيح آ، صحيح آ، ڀلا هي ڏيانس. ها ها، اهي صحيح آهن. نٿو هلان، نٿو هلان مان، اصل به نٿو هلان. ڇو نه هلندين سڏ ڌنو؟ تنهنجي حڪم تي پڪڙي آيو آهيون مواليء کي. هاڻي جيڪا جٺ ڪرڻ چاهيس ڪريس. جٺ ٿيندس، اهڙي ٿيندس، مون سان ٺڳي ڪئي اٿئي. سڀ کان پهريان هن کي مان ڌوڪو ڪرڻ جي الزام ۾ چماٽ هڻندس. هڻانس. سيٺ صاحب اسان کي واهه ڪڍي. ها توکي لڳي وئي ڇا؟ معاف ڪجانء. موالي ائين آ. ڇا ڪرئين؟ ٽپڪو ڏئي ڀڄي ٿو وڃين. هاڻي هاڻ سڪ جهلجانء جمن، تون سڪ جهلجانء، تون هوشيار آهين. ها، هاڻ سڪ. ها، اچيس ٿي. الله کڻائي ڪڏي ماري وڌي سيٺ، دماغ ئي ڦيرائي ڇڏي. مون کي به لڳي ويو آ. ته پوء ٺيڪ آ، مواليء کي پويان جهلي بيهو نه. اڙي انڌا آهيو ڇا؟ سيٺ، ڌڪن واري سزا ختم ڪيو، ٻي ڪا سزا ڏيوس. آخر بابا ڳالهه ڪهڙي آ، ٻڌايو ڇو نه ٿا؟ تو مون کي انڌو سمجهي مون سان ٺڳي ڪئي آ. ٺڳي؟ ها! ڪهڙي ٺڳي ڪئي اٿم چاچا ڪراڙا؟ تون مون کي 5000 جي جاء تي 1000 جا نوٽ ڏئي ويو آهين، نمڪ حرام لالچي. هاڻي منهنجي ڳالهه ٻڌو پيرائتي شروع کان آخر تائين، جي مان هڪڙو اکر به کاوان مان توهان جو ڏوهي. مان توهان جي حڪم جي مطابق دڪان تي ويس. هن مون کي توهان جي نالي سان 5000 جا چار نوٽ ڏنا ۽ مون ورتا. مون چيو ته سيٺ ڌنو آ ويچارو موڳو، هاڻي هن کي ويچاري کي سڀاڻي ڪهڙي ضرورت پئي، پوء مان بينڪ هليو ويس، هنن کي چيم ته مون کي کليا ڪري ڏيو، هنن مون کي وري ڇا ڪيو، 5000 کي وري اهي 1000، 1000 ۾ تسقيم ڪيائون، پوء يڪو گهڻا ڏوڪڙ ٿيا، اهي 1000، 1000 مان جنهن مهل کڻي آيم ته مون چيو ڏيڻا ته سيٺ کي آهن، الائي سيٺ ڪنهن کي ڏئي، الائي ڀانڊاري ۾ رکي. الائي پنهنجي کيسي ۾ رکي، اها ته سيٺ جي مرضي آ. منهنجو جيڪو فرض آ، اهو مون پورو ڪيو. هاڻي توهان جي مرضي آ نه، هروڀرو منهنجي ڳاٽي ۾ ته مان ڇو توهان جا پئسا کايان؟ مان ڪو چور هان؟ اگر مان گوباٽ جو پٽ هان، ڪو توهان جو پٽ ته ناهيان. هروڀرو اڳتي مون کي موڪليو ئي ڪم ڇا نه؟ ها، مان توهان جو ڪم ئي ڪونه ڪندس. ڪاڏي آ؟ او ڦري، جلدي آ ناشتو ڪر ته چانهه ويندئي ٺري. جلدي آ. ناشتو ڪر، چانهه به پي، ڪيڪ به کا، مان به کان ٿو ويٺو نه ڊيزل تي. ڇا ٿي ڏسين، هي چانهه آ، هي ڪيڪ آ، چري ته ناهين. بابا منهنجو نالو اٿي ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري، ايتري به ناهيان چري. ڪيڪ ڪاٿي آ، چانهه ڪاٿي آ؟ چانهه به آهي، ڪيڪ به آهي، کاء. ڪاٿي آ، هي ته خالي ڪوپ آ، چانهه ڪاٿي آ؟ هي ڪاٿي آهن ڪيڪ، پليٽ به خالي ٿي. ائين سمجهه ته هن ۾ ڪوپ ۾ چانهه آ، هن ۾ ڪيڪ آ. هاڻي ڳالهه سمجهئي ڊيزل تي. هي ڪهڙو طريقو آهي بابا؟ نئون طريقو اٿئي. مان سمجهي ويس، تون جڏهن کان مشڪرن جي ڳوٺ مان آيو آهين نه، نيون مشڪريون پيو ٿو ڪرين. تون به مشڪر جي ڳوٺ مان ٿي آهين نه، تون به مشڪري ڪر ڪپاڙي. نه نه، مان اهڙيون مشڪريون ڪري ئي نٿي سگهان. ڇو جو منهنجو نالو اٿي ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. توکي اهي مشڪريون ڪرڻيون پونديون ڊيزل تي. مطلب؟ مطلب اهو ته اڄ ڏينهن کان وٺي نئون طريقو مون ايجاد ڪيو آ ته پنهنجو خرچ ڪرڻو ئي ناهي. اڄ ڏينهن کان وٺي پنهنجي پئسن سان نه کائڻو آ نه کپائڻو آ ڊيزل تي ۽ پنهنجي پئسن مان کائڻ پيئڻ ڪنداسين پئسا کپي ويندا، سڃي جو اڄڪلهه ڪير يار آهي؟ انهيء جي ڪري پنهنجي کائڻ جي بدران ٻئي جو کائبو، ڳالهه سمجهه ۾ آئي ڊيزل تي؟ ها، ناشتو به؟ ها، ناشتو اهي ڪرائيندا جيڪي اسان وٽ ڪرائي تي اچي رهيا آهن ڊيزل تي. يار قادر، اهو پوڙهو پمپ ٺرڪي اڙي ڪلهه مون کي سچي مچي ڇوڪري سمجهي مون تي فدا ٿي ويو. اڙي مون تي لائن ۾ آئي، مون کي لائن ۾ آئي ۽ ان سان گڏو گڏ مون کي 5000 رپيا ڏئي ويو. پر منهنجي دل تي پري ته ڇريون هلايائين ڇريون. خبردار جو پريء جو نالو ورتو ٿي. اڙي بيوقوف توکي خبر ڪونهي اهو تنهنجي ڀاء جو سامان آهي منهنجو منهنجو. واهه پٽ واهه اڙي تنهنجو سامان ته هو پوڙهو آهي نه. اڙي اهو پوڙهو ته مڙئي پارٽ ٽائيم آهي نه پر منهنجي نظر ڦريء تي اٿئي ڦريء تي. او ڪاٿي پوني. پوني. اڙي ري هاڻي جلدي ڪر وڃ وڃ ٽولي مان پوني ٿي آ. قادن گهر ۾ آهين نه ڊيزل تي؟ ها ها آهيون گهر ۾ ائين سمجهه ته پنهنجي پيء جي گهر ۾ آهيون. پوني ڪانهي ڇا؟ ها ها پوني آهي گهر ۾ پر ٻڌ توهان هن وقت. منهنجي جيڪا ڦري ڌيء آهي نه چئي ته ناشتو اڄ توهان جي گهر ڪنداسين ڊيزل تي ٺيڪ آهي نه؟ ناشتو ته ڪرائيندؤ نه اسان کي؟ ها ها ڇو نه گهرايون ٿا جيڪو آهي سو ڪتي جو مغز ۽ ٻليء جا جيرا. منهنجو مطلب آ ته پاڏي جو مغز ۽ ٻڪريء جا جيرا. کوڙ ناشتو کوڙ. ها ها ته پوء گهرايو گهرايو. ها گهرايو. هاء باء چلڪڙي مان اچيس. نڀاڳا مٺو وڏو انگريز ٿي ويو آن. هيڏي ٻڌاء ته سهي تون هنن جي گهر ۾ ڇا لاء آيو آن ها؟ چرڪڻي تنهنجو چاهه ڄڻ مٺو گاهه. ۽ تون آهين وڏو لاهه. منهنجو آهي تو ۾ ساهه. ۽ مون کي ڪنهن جي به ناهي پرواهه. نڪر هتان. جيڪڏهن موالي ۽ گهوٻاٽو اچي ويو نه ته مٺو وڏو گند ٿيندو گند. ٿيڻ ڏي، ڪا پرواهه ڪانهي، ٿيڻ ڏي. چريا، اهو نه وسار ته هي انهن جو گهر آ، گهر ۾ پاڻي ڪونهي. پر چرڪڻي، تون ته منهنجي آهين نه. چريا، اهو ڇا ٿو ڪرين؟ هٿ ڪڍ، هٿ، ڇڏ منهنجو هٿ. ڪونه هٿ ڪڍندم. ڀلي بندوقون لڳن، ڪارتوس اچن، ميزائل وسن، ٽينڪون ڳڙن، بمباري ٿئي، پر هٿ نه ڪڍندم. نڀاڳا، سدوري ڌاڙيل جي فلم ڏسي آيو آهين ڇا؟ هٿ ڪڍ، مار پوئي، هن گهر مان به ڪڍرائيندين ڇا؟ تون ۽ مان هڪڙو وڏو گهر وٺنداسين، ان ۾ تون ۽ مان رهنداسين. تون گهر وٺي ڏيندين؟ ها، تون گهر وٺي ڏيندين مون کي؟ پنهنجي شادي ٿيندي، ننڍڙا چوزا ڄمندا، توکي چوندا اما، اما، مون کي چوندا بابا، بابا، ڪيڏو مزو ايندو. ۽ ها، اما سيٺياڻي به. اوهيو سيٺياڻي، ان ماڻي امريش پوري جو نالو نه وٺ منهنجي اڳيان. نڀاڳا، منهنجي ماء جو نالو نه وٺ، تون گهر جي ڳالهه ڪر، گهر جي. ها، مون ٻه لاٽريون ورتيون آهن، هڪڙي تنهنجي نالي تي، ٻي پنهنجي نالي تي. ان سان وري ڇا ٿيندو؟ گهڻو ڪجهه ٿيڻ وارو آهي چلڪڙي، گهڻو ڪجهه ٿيڻ وارو آهي. اڄ قرعه اندازي ٿيڻ واري آهي. جيڪڏهن اسان جي لاٽري کلي پئي ته هڪ ڪروڙ رپيو ملندو، هڪ ڪروڙ. هڪ. ساهه ته کڻ، ساهه ته کڻ، اهو ڪروڙ به توکي ڏيندس. صدقو وڃان مٺو، مون کي ته چڪر ٿا اچن. تون ته نه ڪر، تون ته نه ڪر. سويل ماري پئي، ڪروڙ جو ٻڌي وري چوي ٿي مان صدقو وڃان، چينل ئي ڦري ويس پئسا ڏسي. صبح جو ناشتو. بابا تون ته دٻڪي جا گل به کائي وئين. تو به ڪمال ڪيو آ. اسٽيل جي پليٽ وات ۾ وجهي ائين چٻي ڪري ڇڏي ڊيزل تي. نالو اٿم ڦري پر ڳالهه ڪندي آهيان کري. بابا اهڙو ناشتو مون سڄي زندگيء ۾ ڪونه کاڌو آ. مان ته ڇيلن جي بٺي به کائي هيس سنگ به ڪونه هيس. قادن thank you thank you Qadan. Very good very good. مهرباني جي ڪا به ڳالهه ناهي. اصل ۾ توهان اسان وٽ پهريون دفعو ناشتو ڪيو آهي نه ان جي لاء خدمت ڪرڻ اسان جو فرض هيو. اسان وري ايترو ناشتو کاڌو آ جو وري 8 ڏينهن ان جي ڳالهه ئي نه ڪبي کائڻ جي. چاچا پمپ اڃا مون واري ڀيڻ گهر ڪونهي جيڪڏهن اها هجي ها نه ها جو چيمپلڻ ئي آ. واهه جو ناشتو اڃا مان تيار ڪرايان. ٺيڪ آ وري ٻئي دفعي ڀلا اهو ڏينهن ڪو وڃي ٿو ڇا ڊيزل تي. ٻڌ ٻيڙي ۾ تنهنجي ڀيڻ اچي نه. هن کي منهنجا سلام ڏجان ڊيزل. پٽ. ويا. هي ها ويا پر پنهنجي ئي ڏنل 5000 مان 2000 جو ناشتو ڪري ويا اٿئي. پر تون. ٽينشن نه وٺ. مان ان ٺرڪي پوڙهي کان ڪجهه ادائون ڏيکاري 5000 ٻيا ڪڍندس. ڪيڏي مھل پکين جو آواز ٻڌان ٿو، ڪنھن مھل ڪونه ٿو ٻڌان. ڇا ھا اسپارڪنگ ۾ ائين ٿيندو آ، ڪڏھن بتي ٻرندي آ، ڪڏھن ڪونه ٻرندي آ. آھستي آھستي ٿي ٺيڪ ويندس، پر في الحال ته سائين ڪم خراب آ. ڪنھن مھل ڪنھن مھل ماڻھو سمجھندا صحيح آ، ڪنھن مھل وري ماڻھو چوندا چريو آ، الائي ڇا ٻڌي ئي ڪونه ٿو. ها ڪاڏي آ پکي؟ اڙي موالي اٿئي ڪو حيا ڪو شرم؟ ها ڪرم الله جو وڏو ڪرم آ بابا ويهه ويهه. اڙي ڪرم نه ڪرم نه مان چيو شرم شرم حيا. ها ويهه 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 ابا ويهه ابا ويهه. ويهين ڇو نه ٿو ڀلا زوريء ويهاريان ڇا؟ پيء هئين يا مشڪرو هئين؟ اڙي تنهنجي عادتن جي ڪري نڀاڳا اسان ڪونه ٿا ڪيون ترقي. ها برفي نه، ننڍي هوندي ته برفي وٺي ايندي هئين مون کي ڏاڍي وڻندي هئي. هاڻي الائي ڇا ٿيو اٿئي، الائي ٻين کي ٿو کارائين الائي ڇا، مان به ته آخر پٽ آهيان، منهنجي لاء برفي وٺيو ڇو نه ٿو اچين؟ اڙي برفي نه برفي نه نڀاڳا، ترقي ٿو چوان ترقي. ها وڏو معتبر آهي ترڪي ويندو. ڇڏ ڀاء ترڪي ترڪي پري آ ۽ اتي تون وڃي ڪندين ڇا؟ ڇڏ ان ڳالهه کي. اڙي ملڪ جا سڪا ترقي ترقي. ترقي نه بابا. ها پوء ترقي اڃا ڪهڙي ڪيان ٻڌاء؟ آهي ڪو مون جهڙو موالي هن سڄي تر ۾ ڳول. مشڪرن جو ڳوٺ ته پري رهي. هي آڙي پاڙي جا جيڪي ڳوٺن ۾ ڳوليندين پهريون نمبر ون نمبر موالي مان آهيان بابا ۽ ڀنگ ڀٽاري پيئڻ ۾ منهنجا مقابلا کٽيل آهن اڄ تائين ڪو اهڙو موالي پيدا ئي نه ٿيو آهي جيڪو مون سان مقابلو ڪري. اٽو چئين خوب اٽو. اڙي مان ڪيان هڪڙي ڳالهه، هي وري پٽ سمجهي ٻي ڳالهه. اهو سيٺ ڌنوء کي ڇا چئي آيو آهين ته 5000 جا نوٽ بابي گهوٻٽي چورايا آهن، شرم نٿو اچئي؟ اڇا اها ڳالهه توکي دماغ ۾ ڦرندي ٿي اچي جو هتي سيڙجي آيو آهين. بابا انهن ڳالهين کي مون مليا ميٽ ڪري ڇڏيو آهي، معنيٰ ان ڳالهه کي مون ختم ڪري ڇڏيو آهي. وڌيڪ مون کان اهڙا سوال نه پڇو ته بهتر اٿو. ۽ انهن بچيل پئسن مان مون لاٽريون وٺيون اٿم، لاٽريون. ۽ جي لاٽري لڳي ٿي وڃي ته ڪروڙ نڪرندا ۽ ڪروڙن مان ڪجهه پئسا ڌنن کي ڏينداسين، ڌنن سان معتبر آ ڇا؟ ڳوٺ جو چڱو مڙس نواب ٿي ويو. جڏهن ايترا پئسا ايندا ته انهي کان مان چار دفعا وڌيڪ چڱو مڙس ٿيندس. پر تون هن کي منهنجي نالي تي ڇو چيو ڙي ته مان فراڊ ڪيو آ، ٺڳي ڪئي آ. شرم نٿو اچئي نڀاڳا، پيء تي به ڪوڙ. پيار ۽ جنگ ۾ سڀ ڪجهه جائز آ بابا. مون پنهنجي عزت بچائڻ لاء جي ننڍڙو ڪوڙ ڳالهايو ته ڪهڙي تڪليف ٿي پئي ٻڌاء؟ ڇا لاء؟ ڇاڪان؟ ڇا جي ڪري؟ سمجهه ۾ ڳالهه آئي؟ نه ٿي اچي تنهنجي مرضي آ. اسان جو سين پورو ٿي ويو. هل ڦري، منهنجي توسان ڪٽي آهي. ڇو؟ مون ڇا ڪيو آهي؟ ڇو؟ صبح جو ناشتو ڪرڻ آيا هئا منهنجي گهر ۽ مون کي ٻڌايو به نه. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. پڙو گهمائي پوء اچون ها. بس موڊ ٿيو ۽ اچي وياسين. اڇا وري ڪڏهن ٿا موڊ ٺاهيو؟ جي؟ ناشتي جو. في الحال ته موڊ ڪونهي ناشتي ڪرڻ جو. ڄائي ان ڏينهن تون ڪاڏي وئي هئينء؟ گهر ئي ڪونه هئينء. عشق ڪرڻ وئي هيس. عشق ڪرڻ؟ تون عشق ڪندي آهين ڇا؟ اهڙو تهڙو جنهن کي وٺان ان جي روڙ ڪيان. ائي مائي تون ته مردن جهڙيون ڳالهيون پئي ڪرين. رڳو ڳالهيون نٿي ڪيان مرد به آهيان. جي؟ منهنجو مطلب ته مرد مار مائي آهيان نه. مرد مار مائي معنيٰ؟ معنيٰ ته مان جنهن به مرد کي هڪ دفعا ڏسندي آهيان ته اهو مري پوندو آهي. ڪري پوندو آهي، ٺري پوندو آهي، پوء ان جا مان هٿ پير مهٽرائيندي آهيان، پوء هوش ۾ ايندو آهي. ٺري، تو ڪڏهن عشق ڪيو آهي؟ نه بابا نه، عشق ۽ مان ڪري ئي نٿي سگهان. توکي عشق ته ڪرڻو پوندو. ڪنهن سان؟ مون سان. تو سان؟ تون ڪهڙو مرد آهين؟ عشق ته مرد ۽ عورت جو ٿيندو آهي. مون کي مرد ئي سمجهه. نه بابا نه، مون کي عشق ڪرڻ ئي ناهي ايندو. مان توکي سيکاري ڇڏيندس نه عشق ڪرڻ. هل، ڪنيون ڳالهيون نه ڪر. اچو ڳوٺ مشڪرن وارا اچو، ڪنهن ڪنهن وتي آ، ڪنهن ڪنهن وتي آ. مون ٻه ورتيون آهن ٻه. تو ٻه ورتيون آهن؟ بيهه بيهه، اڃا ٻيا به اچن ٻين کي. ڳوٺارا جلدي اچو جلدي اچو لاٽي قراندازي جي لسٽ اچي وئي لسٽ اچي وئي. ادا ڪوڪو منهنجي به آهي. تنهنجي به گهڻيون نه. هڪڙي هڪڙي. بيهه بيهه اچو اچو باقي رهيا کويا اچو. ڪوڪو ۽ ڏس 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 ۽ منهنجي لاٽري کلي آ. تنهنجي لاٽري رک رک اڃا ڏسون ٿا اڃا ٻيا به آهن اچو. مان بچيس ڪوڪو. ها ها ورتي اٿئي نمبر ڏسان ٿو 2 منٽ بيهه. پهريون انعام لک وارو ان جو انگ اٿو هڪ. هڪ هڪ هيو اوهي مون ڏانهن ڏس. ها هيو هيو مٺل وٽ اري ترس ترس اڃا ٻيو انگ به ته ٻڌ نه. ها ٻڌاء نه پوء ڏاڙهي ڇا ٿئي ٿو جلدي ڪر. ٻڌايانو ٿو بابا وري ٻڌو هڪ ٻه. ٻه ٻه آهن ٻه آهن هي ڏس ٻه ٻه آهن اڳتي اڳتي اڳتي. اڳتي وري ٻڌو ٻيو ٻيو. هڪ، ٻه، ٽي. هتي رکي هتي رکي ٽي ٽي آهن اوهي اوهي ٽي آهن اڃا اڳتي اڃا اڳتي هل. يار اجائو تڪڙ ٿو ڪرين اڃا اڳتي نمبر آهي نه ابا ٻڌو نه ابا صحيح آهي نه اڳتي آهي نمبر هڪ، ٻه، ٽي، چار. هتي رکي هتي رکيس اوهي چار اوهي چار اڳتي وارو ڪر اڳتي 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 ٻڌاء اڳتي نمبر. سر نه وڃئي هاڻي وري ٻڌو ٻڌو ڪن کولي ٻڌو هڪ، ٻه، ٽي، چار، پنج. اڙي آخر ۾ پنج نه آهن ڇهه نڪتا برائي. اڳتي اڳتي ٻيو انعام هل. جاچان ٿو تڪڙ نه ڪر. 10 لکن جو انعام ٽڪيٽ نمبر. 5. ڪڪو، 5 آهن لاٽري ۾، اڳتي سر، اڳتي سر. 5، 6، 7، 8. اڙي 8، هتي 9 آهن. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.